عليكم. وعليكم السلام الاستاذ حبيبي. شلونك عمي؟ الله يحفظك عم حبيبي. من يا محافظة؟ والله من العمارة. حياك الله. وعندي صديق من بعقوبة جو. على راسي، حياك الله. الله يسلمك، اهلا وسهلا بك، اهلا وسهلا. شلون تشوفون الاجواء داخل ملعب الميناء؟ والله الاجواء فاقت الاوروبيه، عالمية حقيقة. الجمهور، اهل البصرة، طيبتهم، تعاونهم، ايثارهم على الضيوف، يعني فاق حتى الاوروبي حقيقة. ويستاهلون انه ينظمون حتى كاس اسيا، كاس العالم، تصفياته. كل التوفيق. يعني وبجهود الاستاذ عدنان درجال واسعد العيداني، الله يحفظهم ان شاء الله. الله يحفظ الجميع ان شاء الله. شلون تشوف الاجواء داخل ملعب الميناء حاليا قبل لا تبدي اللعبة تقريبا بساعتين؟ والله يا الاجواء حلوة، يعني احنا كنا نتابعها على التلفاز، بس بالحقيقة انا شفتها هسه يعني فاقت تصوري بالحقيقة. الناس حلوة. والناس ناس يعني هي اللي كبرت الفرحة بالبصرة وبالعراق عامة وبالخليج يعني كافة، ونقلوا صوره جميلة جدا يعني، وفرحتنا كلش. وانا من اهل دياله جيت لهنا حتى افرح الفرح الكبير بالبصرة ان شاء الله بفوز منتخبنا البطل، واحنا ان شاء الله فرحانين جدا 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 قبل وانتهاء المباراة ان شاء الله. ايش قد تتوقعون نتيجة المباراة؟ والله ان شاء الله 2-0 للعراق ان شاء الله. نفس التوقع لا تختلف عنه؟ 2-1 ان شاء الله، والمهم فوز 2-1 ان شاء الله. زين، تتوقعون من راح يسجل الاهداف؟ والله حسن كريم ياخذ جول. حسن قوقيه، والثاني؟ okay. والثاني ايمن ان شاء الله. حجي، ايش تتوقع يعني من راح يسجل؟ نفس التوقع لو تختلف؟ لا، امجد وايمن، الهدفين امجد وايمن. شكرا جزيلا، زحمناكم. حبيبي. شكرا. سلام. موفقين ان شاء الله. بالتوفيق. ملعب جذع النخلة، عفوا، إلى ملعب الميناء لمساندة منتخبنا الوطني، لكن اليوم عتبي على بعض البيجات والصفحات عبر التواصل الاجتماعي، يعني شوف الكلام غير لائق بحق المشجعين او بحق كل المواطنين اللي اتجهت باتجاه الملعب مساندة منتخبنا الوطني. يعني يتكلموا علينا يعني بكلام غير اخلاقي. احنا جينا ندافع عن وطننا او نساند وطننا، مو هو يروح يعبر عنا غير كلام هذا. صحيح. احنا جينا عبرنا 500 كيلو ندافع عن ونساند ونشجع منتخبنا الوطني، وان شاء الله الفوز. ان شاء الله. ترى مو كل التواصل الاجتماعي تحكي على المشجع، اكو بعض وسائل الاعلام. اكيد، اليوم بعض وسائل الاعلام او القنوات يعني نقل الصورة بان يعني صار زخم، صح ويا كان صار زخم وتاذت بعض المشجعين، لكن هاي يعني الحالات موجودة بكل انحاء العالم. تصير الجماهير، يعني الجماهير جاية كل المحافظات جاية تيجي تشجع منتخبها الوطني، اكيد يعني يصير زخم او يصير تدافع بها. حق الجمهور. شلون تشوف الاجواء بالبصرة؟ والله شوف الاجواء جدا لطيفة، وان شاء الله ان شاء الله الفوز عراقي والكاس عراقي ان شاء الله بمسانده هاي الابطال. تتوقع النتيجة؟ النتيجة ان شاء الله 1-0 للعراق. تتوقع من راح يسجل هدف؟ امجد عطوان. شكرا جزيلا. السلام عليكم. السلام ورحمة الله وبركاته. حياك الله. الله يبارك بك، حيا أصلك، يا مرحبا بك. من يا محافظة؟ من ديالى. اهلا وسهلا بك. أهلا ومرحبا، احنا من البارحة جينا طبعا. رحنا الملعب المينا، الملعب الجذع النخلة. النخلة. شفنا عائلة عمانية، رجل وزوجته عنده أطفال اثنين. فلأن اكتظاظ الجماهير، بطايق ماكو، طبعا مشترين البطاقة احنا 140 ألف. فقدمناها لهم، وعندنا أصدقاء قالوا اللعبة دخول الملعب الميناء مجاني. فاحنا انطينا ذيك وجينا هنا، ونتمنى انه يستمتعون بالمباراة هناك وما يطلعون زعلانين، لان منتخبنا اكيد راح يفوز عليهم. هو هذا الكرم العراقي. ان شاء الله. والله اخوتنا، واحنا جاي يعني البصرة، احنا من عراقنا، احنا خجلانين من كرمهم، فنريد ان نساعدهم بهذا الكرم اللي ادوه، حتى نقول انه العراق كله اهل كرم وطيب وخير. ايش تتوقع نتيجة مباراة هذا اليوم؟ والله ان شاء الله العراقي فرحنا، وان شاء الله البطولة عراقية. ايش قد النتيجة؟ والله نقول ان شاء الله 2-0. شكرا جزيلا. شكرا لك. حبيبي. مرحبا عليك. حياك الله. حبيبي الله. شلون تشوف الاجواء داخل ملعب الميناء؟ والله اجواء حلوة ومحرومين من هاي الفرحة ومن هاي الونسه من زمان، من صار لنا فوق ال 40 سنة، واجواء كلش حلوة. شو تتوقع نتيجة مباراة النهائية بين المنتخب العراقي والمنتخب العماني؟ والله خاف اقول لك ما اصدق، انا جماعة هم قلت لهم ما صدقوا. اتوقع العراق يفوز 5 أو 6. 5؟ هالقد يعني؟ 1 لو 2، متاكد 100%. زين، ايش تتوقع من راح يسجل اهداف؟ والله الاهداف مو يعني ايمن يمكن، او مو اكيد الاهداف. اذا فازوا هيش نتيجة ارجع لك ورا اللعبة. لا بعدك موجود. اسجل رقمي يمك. الله يجعلك. حبيبي قلبي يا عمري. السلام عليكم. السلام ورحمة الله وبركاته. حياك الله. شلونك استاذ، اخبارك؟ احنا جايين نشجع المنتخب العراقي. انا من صلاح الدين، جاي نشجع المنتخب العراقي وان شاء الله الفوز الساحق على المنتخب العماني. احنا ومشجعين وجماعتي من محافظة الموصل همين جايين وياي، واحنا نشجع المنتخب العراقي ونقول ان شاء الله الفوز، ان شاء الله الفوز. ان شاء الله. شلون تشوف الاجواء بملعب الميناء؟ والله الاجواء زينة والملعب ممتلئ ما شاء الله والحمد لله، والحمد يعني اجواء الفرح ان شاء الله، يعني احنا نامل ان شاء الله فوز المنتخب، احنا نقول هدفنا فوز المنتخب ان شاء الله. كم يوم صار لك بالبصرة؟ انا صار اليوم وصلت، يعني صار لي تقريبا يوم. الحمد لله على السلامة. الله يسلمك، الله ايش يسلمك. تتوقع نتيجة مباراة هذا اليوم؟ والله اتوقع اني اخمن ان شاء الله يعني 2-1، يعني ان شاء الله المنتخب العراقي ان شاء الله. تتوقع من يسجل اهداف؟ ايمن وضرغام ان شاء الله. ايمن ضرغام، كل التوفيق لمنتخبنا الوطني. ان شاء الله كل التوفيق. شلون تشوف الاجواء كورنيش البصرة؟ والله الاجواء حلوة وممتعة يعني، وعندنا همين زوار جونا من الخليج وهذا، واجواء حلوة يعني، والبصرة هم حلوة ما شاء الله، حلوة بناسها وطيبة اهلها ان شاء الله. شو توجه رسالة لاهل البصرة؟ والله اوجه لهم رسالة محبة، وان شاء الله يحل عليهم الامن والامان والاستقرار والتطور ان شاء الله، من يعني الشيء الاحسن ان شاء الله. شكرا جزيلا. اشكرك. حياك الله. حياك الله، هلا. السلام عليكم. حبيبي، عليكم السلام ورحمة الله. يعني تقريبا المدرجات. شو تتوقع نتيجة مباراة هذا اليوم؟ والله ان شاء الله فوز للعراق، اي نتيجة بس المهم فوز للعراق ان شاء الله. تتوقع واحد من اللواعب راح يسجل؟ عندك يعني اسم ببالك تتوقع يسجل؟ والله اتوقع ضرغام ان شاء الله يسجل. ان شاء الله، كل التوفيق ان شاء الله منتخبنا العراقي، وشرفتونا وحياكم الله. على راسي حبيبي انت. شكرا. حبيبي عيوني. شكرا حبيبي. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. من يا محافظة؟ أنا من الناصرية. حياك الله، اهلا وسهلا. الله يحفظك، الله يسلمك. شلون تشوف الاجواء بملعب الميناء؟ والله الأجواء كلش حلوة والجماهير فرحانة، ونتمنى إن شاء الله فوز المنتخب إن شاء الله، ونتيجة إيجابية تفرح هاي الجماهير. ايش تتوقع النتيجة قد؟ والله الفريقين قويين ما يستهان بهم، وكذلك الفريق العماني ما يستهان به. أتوقع النتيجة 3-2 للعراق إن شاء الله. تتوقع من راح يسجل اهداف؟ أكيد أيمن يسجل، إبراهيم بايش يسجل، أمجد عطوان أعتقد يسجل. كل التوفيق لمنتخبنا الوطني، وشرفتونا وحياكم الله. الله يحفظك، الله يسلمك. شكرا جزيلا. حبيبي، الله يسلمك. حياك الله. تحياك الله. انا جينا من الناصرية، يعني طلعنا من الصبح. اوجه رسالة، عمره خسارة ما جا البصرة، احنا اول مباراة نجي هاي. ذيك المباراة ما جينا وندمانين، اجواء كلش حلوة تخبل. شلون تشوف اجواء بملعب الميناء وهي اللعبة بجذع النخلة؟ اجواء تخبل والله، حماسية، اجواء كلش، يعني عمره خسارة ما جا البصرة. احنا اول مرة نجي هاي اللعبة النهائية، يعني ندمانين على ما جينا ذيك اللعبة، ذيك اللعبات ما اجت. زين، ايش تتوقع نتيجة مباراة هذا اليوم؟ ان شاء الله 2-1 للعراق. تتوقع من راح يسجل؟ ايمن حسين وابراهيم بايش. كل التوفيق وحياكم الله، شرفتونا. الله، اهلا وسهلا بك. شكرا جزيلا. اهلا وسهلا، حياك الله.